سڀني جو مالڪ ۽ سڀني جو خالق آهي. سائين منهنجا، اسان فقير ماڻهو، هي اسان سان شام ملهائي وئي آهي. حق موجود سچ جون وڏيون مهربانيون لک لائق. اصل ۾ ڳالهه هي آهي. ته مزاحمتي شاعري ڇو ڪئي وڃي ٿي، ان جا هڪڙا سبب هوندا آهن. مزاحمت تڏهن پيدا ٿئي ٿي، جتي به فطرت سان هٿ چراند ٿي آهي، اتي نتيجا ڏاڍا ڀيانڪ نڪتا آهن. ساري دنيا سان گڏوگڏ سونهاري سنڌ پڻ شڪار آهي. جا پنڌ ۽ پيچرا، واهڻ، وستيون، درياء، نالا، نديون، جبل پڻ فطرت جي عين مطابق آهن. هن فطرت ڀري پرامن ماحول جو ماڻهو پڻ فطرت جي ڀرپور عڪاسي ڪري ٿو. دنيا يا سنڌ ۾ فطرت سان کئونس ڪرڻ جا ماضي ۾ ته ڪافي مثال موجود آهن پر ٻه ٽي سال اڳ درياء سنڌ جي فطري وهڪرن تي ڪيٽيون ٺاهيون ويون. ان جو نتيجو پڻ توهان جي نموني توهان جي توهان واضح نموني سان ڏسي چڪا آهيو. ڪجهه مهينا اڳ پنگري ۾ فطرت سان ٽڪر کاڌو ويو، نتيجتاً فطرت حرڪت ۾ آئي ۽ فطرتي فطري ڌرتي تي رهندڙ فطرتي انسان اڄ هن ميڙاڪي جي شڪل ۾ موجود آهن ۽ سنڌ جو دڳ دڳ درازا بڻجي چڪو آهي. سنڌ منهنجي امان، سنڌ منهنجي امان، تنهنجو دڳ دڳ چمان، سنڌ منهنجي امان، تو اپايو مون کي، تو نپايو مون کي، ٻول ٻاتا چيم، توسان ناتا جڙيم، پائي ٽوپي ٽنان، ويڙهي اجرڪ گهمان، سنڌ منهنجي امان، سنڌ منهنجي امان. پوک تنهنجي پلان، تنهنجو پاڻي پيان. پوک تنهنجي پلان، تنهنجو پاڻي پيان، منهنجي جيجل امان، شال تولئه جيان، پر جي آخر مران، گود تنهنجي سمهان، سنڌ منهنجي امان، سنڌ منهنجي امان. تنهنجا ويري مون سان. منهنجي امان، سنڌ منهنجي امان. پوک تنهنجي پلان، تنهنجو پاڻي پيان، منهنجي جيجل امان، شال تولئه جيان، پر جي آخر مران، گود تنهنجي سمهان، سنڌ منهنجي امان، سنڌ منهنجي امان. تنهنجو ويري ڏسان، تن کي ڍيري ڪريان. تنهنجو ويري ڏسان، تن کي ڍيري ڪريان، جي وڃن جنگ تي، ديس جي دنگ تي. دعا دل سان ڪجان راهه ان تي رمان منهنجي جيجل امان سنڌ منهنجي امان. جيڪو سنڌي مليو خوش خليل آ کليو وه جي کيڪار ٿي ٽهڪ ٽهڪار ٿي هٿ ادب جا ٻڌان نينهن ۾ پيو نمان سنڌ منهنجي امان سنڌ منهنجي امان. توکي شايد آهي توکي شايد خبر ناهي جڏهن کان ڀون ڀڻي آهي ڇڏي ٺاهڻ واري ٺاهي ڪراچي سنڌ ۾ آهي. توکي شايد خبر ناهي جڏهن کان ڀون ڀڻي آهي ڇڏي ٺاهڻ واري ٺاهي ڪراچي سنڌ ۾ آهي. اسان جي دل سندي ڌڙڪن سمنڊ جنهن جو سلامي آ، ڪري ڪڇ ٿو ڪچهريون پڻ جبل پڻ هم ڪلامي آ، جتي موکي متارا مورڙي جي نيڪ نامي آ، جتي سونگل سڦوران ات ٿي وئي حالت هنگامي آ، ڀلين ڪو ٺاهه پيو ٺاهي ڪراچي سنڌ ۾ آهي. ملير آهي جتي گذري ۽ لالو کيت پڻ لياري، درسگاهه مدرسه سنڌ جتي تعليم هئي پياري، جتي پڻ حيدري آهي گرو مندر ۾ ڏڻ ڏياري، اسان ٺاهڻ ۾ تون ڊاهڻ ۾ هلندي ڪانه هي ياري، ڀلين تون ٻار پيو باهي ڪراچي سنڌ ۾ آهي توکي شايد خبر ناهي ڪراچي سنڌ ۾ آهي. ٺريل ماحول ۾ ڏاڍو اتي باهين سندا ڀڙڪا. فضا خاموش ۾ آهن ڪيا تو ٺڙ وڏا ٺڙڪا. اڃا پيا گونجن اڃا پيا گونججن ڪلاچي ڪن جا ڪڙڪا. منگهي جي پير جا واڳون ڏين دهشت منجهان دڙڪا. ڇڏيندا ڊينگ سي ڊاهي ڪراچي سنڌ ۾ آهي. خبر ناهي ڪراچي سنڌ ۾ آهي.